هو الذي يسيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين۔ آ ہما ذات انت کہ گردینیت شمارا ماں ہشکی و تریا، ہما وہدا ہوں کہ شما بوجیگ ءِ تہا بیت و آ بوجیگ پہ وشیں گواتیا مردماں بارت و آ پہ ہمشیا گل و شادان بنت۔ آیانی سرا یک ترندیں گواتے کیت و کاینت آیانی گورا چول چہ ہر نیمگا و آیاں یقین بیت کہ چپ و چاگردا پتایگ بتاں۔ نی توار جننت اللہ ءَ ہمے حالتا کہ ہمئی ءِ پلگاریں بندگی کنوک بنت۔ گوشنت، اے اللہ، اگاں تو مارا چہ اشیا رستگار کت، گڑا المیا ما چہ شکرگزاراں بیں۔ یسیرکم، کہ آ شمارا بارت یا سیل کنگ و روگ ءِ توفیقا داں ہشکی تہا۔ بزاں آئی ءَ شمارا مہریں پاد بخشتگ کہ شما آیانی سبب ءَ زمین ءِ تہا تر و تاب کن ئے و پہ شما سواری ءِ اسبابے جوڑ کتگ کہ شما آیانی سبب ءَ دراجیں سفر کن ئے و دریا ءِ تہا اے پیما کہ اللہ پاک ءَ شمارا آپی جہاز و لانچ و بوجیگے جوڑ کنگ ءِ طاقت و عقل و فہم داتگ کہ شما آ جوڑ کتگاں و ہمایانی سبب ءَ دریایانی تہا سفر کن ئے۔ بزاں ایدگہ وہداں مشرک ماں وتی دعا ءِ تہا بید اللہ پاک ءَ وتی ایدگہ باطلیں معبود و شریداراں ہوں ہور کناں و ہمشی ءَ گوشنت کہ اے مارا گوں اللہ پاک ءَ نزیک کناں و اللہ پاک ءَ گچینی داتگ انت کہ مئے کاراں جوان کننت و مئے مشکلاں آسان کننت۔ بلے وہدے کہ سکیں مصیبتے اشانی سرا کئے، گڑا آ وہدا اے شیطانی عقیدہ چہ اشانی دلا در کئے و آ وہدا تو گندئے کہ تہنا اللہ پاکا پہ وتی مشکل ءِ آسان کنگ ءِ واسطہ توار پر دیاں۔ چہ ادا اے جوان و شر زانگ بیت کہ انسان ءِ فطرت ءِ تہا عقیدہ توحید پختہ و محکمیں۔ و وہدے کہ انسان چہ شرکی ماحولا کہ اثر زیری، گڑا اے فطری جذبہ چیر تری، بلے مصیبتانی وہدا آئی سلامتیں فطرت جاہ جنت و ظاہر بی۔ پمشا بید اللہ پاکا دگرانی عبادت کنگ و آیاں وتی مشکل کشا زانگ انسان ءِ صحیح و سلامتیں فطرت ءِ خلاف ایں۔ پمشا اشی باطل بیگ ءِ تہا ہچ پیمیں شک و شبہ ءِ گنجائشے پشت نہ کپی۔ مکہ ءِ مشرکانی اے حالت قرآن کریم ءِ تہا باز جاگہ بیان ایں کہ مصیبتانی وہدا آیاں ایوکا اللہ پاک ءَ توار پر دات و آدگہ دراہیں باطلیں معبود بیحال کتاں۔ بلے افسوس، صد افسوس کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ امتی بیگ ءِ دعوی کنوکانی گیشتریں مردم شرک ءِ تہا ہنچو بڈ گپتگاں کہ آ یک قدمیا چہ مکہ ءِ مشرکاں ہم دیما شتگاں۔ و مصیبتانی وہدا ہوں اغثنی یا غوث اعظم یا معین الدین چشتی پار کر کشتی ءِ توار پر دیاں۔ و آ وہدا ہوں وتی مشکل کشا مرتگیں بزرگاں زاناں سمجھاں۔ پدا ہوں وتا موحد و رسول ءِ دوستداروک گشاں۔ چون وش گوشتگ شاعر حقانی مولانا الطاف حسین حالیا، کرے غیر گر بت کی پوجا تو کافر، جو ٹھہرائے بیٹا خدا کا تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر، جھکے آگ پر بہر سجدہ تو کافر، مگر مؤمنوں پر کشادہ ہیں راہیں، پرستش کریں شوق سے جس کی چاہیں، نبی کو جو چاہیں خدا کر دکھائیں، اماموں کا رتبہ نبی سے بڑھائیں، مزاروں پہ دن رات نذریں چڑھائیں، شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں، نہ توحید میں کچھ خلل اس سے آئے، نہ ایمان بگڑے نہ اسلام جائے۔